آہدے یار جے میݙی ڳالھ نوے منیندے، میں بعد اچ آیاں، جبریل تاں پہلے دا وے، جبریل کنوں چا پچھو، اونکوں تاں ساریاں دا پتہ ہے، او تاں ساریاں کوں ݙٹھی کھڑے۔ مسلمانو، ہک موقع حضرت جبریل حضور سئیں دی خدمت اچ آیا ٻیٹھے تے حضور سئیں فرمائے، کم عمرک یا جبریل؟ جبریل آ، عمر چوکھی ہئی؟ آہدے میݙا کریما، میں اڄ دا تاں کائنمی، تے تیکوں کیہاں فکر ہے میݙی عمر دا؟ فرمائے نے میکوں فکر نی، آہدا جیڑھے آوسن تے فکر کریسن، ہنیں کوں پتہ لڳے محمد ہݨ نی آیا، ساریاں کنوں پہلے دا ہے۔ فرمائے نے ݙس عمر چوکھی ہئی؟ آہدے میݙا کریما، میں اڄ دا تاں کائنمی۔ سئیں حضرت آدم دے درمیان وکیل میں، حضرت نوح دے درمیان وکیل میں، 1 لکھ تے کم و بیش 24,000 نبی دی وکالت بھڳتئی کھڑاں۔ میں تاں آدم سئیں کنوں وی پہلے دا حاضری لئی کھڑاں۔ فرمائے نے یار، اے سارے نبی تیݙے ہوندیاں ہوندیاں گزرے نا؟ ہاں میݙا سوہݨا، میݙے ہوندیاں گزرے۔ فرمائے نے بڑی تیݙی عمر ہے، پر ݙس ہاں میکوں یار، اے نبیاں دے پیدا تھیوݨ کنوں پہلے وی کوئی تیݙی عمر دا اندازہ ہے؟ آہدے میݙا کریما، ٻیا تاں پتہ کائنی، لیکن ہک ستارہ رب کریم دے چوتھے حجاب عظمت طلوع کریندا ہا، جیڑھا مشرق مغرب وچ نور کھنڈیندا ہا۔ 70,000 سال دے بعد ہک واری شکل ݙکھیندا ہا، ول جو ٹٻی مریندا ہا۔ 70,000 سال کہیں ٻئے ملک کوں ونڄ رنگیندا ہا۔ میݙا کریما، جݙاں 70,000 سال او ٹٻی مریندا ہا، جبریل ہوں تارے کوں ڳولیندا ہا، لیکن جݙاں ول رب اوہو تارا ݙکھیندا ہا، ݙیہدیں میݙا کریما جبریل ٹھر ٹھر ویندا ہا۔ سبحان اللہ۔ آہدے میݙا کریما، 72,000 واری ابھردا ݙٹھم، 72,000 واری لہندا وی ݙٹھم۔ حضور فرمائے، بھل بھل یار، بڑی عمر ہے تیݙی، پر جبریل ݙس ہاں، اوہو تارا ہݨ نظری تاں سنڄاݨ گھنسیں؟ آہدے میݙا کریما، جینکوں ݙو دفعہ چا ݙیکھوں تاں سنڄݨیج پمدے، تے جینکوں اتی ہزار واری ݙٹھی کھڑاں، میں تاں سنڄاݨ گھنساں۔ فرمائے نے میݙے مدنی لب مسکئیے، اپݨی دستار ہٹائیے۔ فرمائے نے انظر الی ناصیتی، وے جبریلا، ول نظر کر میں محمد دے چہرے تے۔ آہدے قسم رب دی، جݙاں مدنی دستار ہٹائیے، میݙی دید جو ڳئی ہے، ہوں تارے دی چمک اتھائیں نظر آئی ہے۔ ݙیہدیں جبریل دی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے کریما، اوہو کل کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا کے وت آیا۔ میݙا کریما، اے تاں اوہو تارا ہے، جیندا جڳ کنوں وی اڳے نظارہ ہے۔ اڄ پیا پتہ لڳدے، اوہو نور محمد پیارا ہے۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، جبریلا، مدت دراز میں رب کریم کوں سجدے ݙیندا ریہاں، قیام کریندا ریہاں، رکوع فرمیندا ریہاں۔ یا رسول اللہ، کتنی مدت عالم نور وچ ریہو؟ فرمائنے اوکوں مدت آکھݨ غلط، اوندی حد بیان کرݨی غلط۔ اتنی قدر مدنی فرمیندن، فرمائنے عالم نور وچ جیڑھے رب کوں سجدے ݙیندا ہم، قیام کریندا ہم، رکوع فرمیندا ہم، میݙا ہک ہک سجدہ ہا 14، 1400 سال دا۔ پتہ نہیں قیام کتنی لمبا ہوسے آمنہ دے لال دا۔ حضور فرمیندن، مدت دے بعد رب کریم میݙے نور کوں شکل مور دی بخشی، دریائے وحدت وچ غوطے مارݨ دا حکم فرمایوس۔ جیڑھے ویلے میݙا کریم محبوب مور دی شکل بݨا دریائے وحدت اچ غوطہ لایا، ٻاہر آ تے جو کھمبیں کوں کھنڈایا، ہک ہک قطرے نال رب جہان کوں پیدا فرمایا۔ حضور فرمیندن، جبریل آ، آسمان بݨیے تے میں محمد دے نور کنوں، زمین بݨیے تے میں محمد دے نور کنوں، عرش کرسی لوح قلم بݨیے تے میں محمد دے نور کنوں۔ میݙے مدنی دے رنگے ہوئے عاشق دی روح تڑپی اے، آہدے کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ حضور سئیں دے رنگے ہوئے حضرت جبریل آکھے، جیں ویلے حضور دی پیشانی اچ ݙٹھم، اوہو تارا نظرے۔ حضور سئیں فرمائے، جبریل، میکوں اللہ دی عزت دی قسم ہے، اوہو تارا میں محمد تاں ہم؟ سبحان اللہ۔ فرمائے نے، جبریل، پہلے دا ہا۔ حضور سئیں دے رنگے ہوئے سارے نبی عین آدم سئیں کنوں لا تے بعد تے جبریل پہلے دا ہا، تے ہوں کنوں جو پچھے سے، او آہدے میں کنوں پہلے دا مٹھا محمد۔ حضور سئیں ہک ݙیہاڑے ٻیٹھے پچھدن، فرمائے نے، جبریل، حضرت آدم سئیں کوں وی ݙٹھی، حضرت نوح علیہ السلام کوں وی ݙٹھی، حضرت ابراہیم علیہ السلام کوں وی ݙٹھی، تے ݙاڈھا سوہݨا سݨیندے یوسف کوں وی ݙٹھی، ݙساواں میں جیہاں سوہݨا وی نظری کتھائیں؟ رو تے آہدے، کریما، میں مشرقی ݙٹھم، مغربی ݙٹھم، جنوبی ݙٹھم، شمالی ݙٹھم، پر کائنا آکھساں تیں جیہاں سوہݨا لال وی ݙٹھم۔ فرمائے نے۔